نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آج کی اس عید سعید اور بابرکت موقع پر ہم تمام اراکین، تحفظ اداری کونسل، ولایت علی کونسل کی طرف سے قبلہ محترم پیر سید اعجاز حسین شاہ صاحب اور جناب مولانا سید محمد باقر شیرازی صاحب و دیگر علماء کرام جو رونق افروز ہیں، ان کا تہ دل سے شکریہ ادا کرتے ہیں اور امید رکھتے ہیں کہ وہ ہمیں اپنی دعاؤں میں یاد رکھیں گے اور ہمارے لیے اور ہماری کار خیر کے لیے وہ ہمیشہ ہماری سرپرستی فرماتے رہیں گے۔ جو مہمان حضرات میرے سامنے بیٹھے ہیں، جو باہر سے آئے ہیں، جو اسٹیج پہ بیٹھے ہیں، ہم ان تمام کا تہ دل سے شکریہ ادا کرتے ہیں اور تحفظ عزاداری کونسل کے صدر جناب میاں محمد علی ننگیانا صاحب، میجر باقر صاحب، جناب مولانا آپنا سید میجر سپتین صاحب، ان کی طرف سے آپ تمام حضرات کو مبارک بھی ہو اور آپ کا شکریہ۔ اب میں دعوت خطاب دے رہا ہوں ہمارے ملک کے مایہ ناز نوجوان خطیب، نوجوان عالم جناب مولانا اظہر حسین حیدری صاحب۔ یہ جناب مولانا تاج الدین حیدری صاحب کے فرزند ارجمند ہیں اور ان کی تقریر اور ان کے علم کے وارث ہیں جناب مولانا اظہر حیدر حیدری صاحب۔ ختم کرنا ہے تے 40-45 منٹ ہے، رکھ کھڑی تبرکن دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ اہلہ والصلاۃ علی اہلہا، اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و هو اصدق القائلین و قوله الحق، بسم اللہ الرحمن الرحیم۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ صلوات اللہ علیہ وسلم۔ حضرات گرامی، سادات مومنین، سلام علیکم، تحفہ یا علی مدد۔ میں ناچیز نے اس وقت جناب کی خدمت وچ قرآن مجید چھٹا پارا سورہ مائدہ 12ویں رکوع دی مشہور آیت، آیت ولایت دی تلاوت دا شرف حاصل کیتا۔ تمام مومنین نو عید غدیر دی مبارکباد پیش کرنا۔ مذہب شیعہ تے سب تو وڈا اعتراض علی ان ولی اللہ دا ہی ہے اور علی ان ولی اللہ دے موضوع تے بہت سارے میں نہ چیز دے بھی مناظرے ہو چکے ہیں، مولویاں نال نہیں مولویاں نال ہو چکے ہیں۔ میں تواڈے سامنے وزیر صحت کھلوتا ہاں، جنہ بندیاں نال میرے مناظر ہوئے نے میرے جی انہاں جو 40 نکلتے سن، توجہ۔ انہاں آخیا جناب باقی تے کام ٹھیک ہے، شیعہ نمازاں بھی پڑھتے ہیں، روزے بھی ساڈے نالوں لمے رکھتے ہیں، ایک کام شیعہ چ نہ ہوئے تے شاید اسی بھی شیعہ ہو جائیے تے علی علی کر جائیے۔ مطلب کی جی، اے علی ان ولی اللہ پڑھتے ہیں،
یاد رکھو سادات المومنین شیعہ علی ان ولی اللہ میں پڑھ دے علی ان ولی اللہ صاحب تے اللہ دے پاک قران المصطفی دے فرمان نال من کنت مولا دے اعلان خود حضرت عمر دے اپنے بیان نال اساں شیعہ میں علی پاک دی ولایت دا اعلان کیتا ہی نہیں جڑی آیت تلاوت کیتی ہے کوئی 150 کتاب برادران اسلام دی بلا مبالغہ کہہ رہے ہیں جہد لکھیا نزلت ہاذہ الآیۃ انما ولیکم اللہ دی آیت تواڈے میرے مولا علی دی شان وچ اس وقت نازل ہوئی جدو سرکار نے رکوع دی حالت وچ انگوٹھی خیرات فرمائی ایدی تفصیل ہے ایک منگتا آیا مسیتے تے مسیتے آ کے منگیا انہاں کولوں جڑے سکے گھر دے کوئی شے نہیں سن دیندے منگتے نو کیڑی شاہ ملنی سی تفسیر کشاف وچ لکھا منگتا ہاتھ چک کے کہندا اللہم شاہد میرے اللہ گواہ رہنا تیرے رسول کی بارگاہ سے خالی جا رہا ہوں منگتے دے شکوا والے لفظ صحابہ کرام نے مسجد نبوی سنے نبی پاک نے اپنے حجرے وچ سنے تیرے میرے مولا علی نے رکوع دی حالت وچ سنے سرکار نے انگوٹھی دی طرف اشارہ کر کے منگتے آل سٹیا فرمایا منگتے گلے نہ کر شکوے نہ کر مسجد وچ نبی موجود نہیں نبی دا وارث علی جو موجود ہے منگتے نو انگوٹھی ملی ہے باہر نکلیا مسجد چوں دوسرے پاس نو سونا مکی تے میٹھا مدنی کالی کملی والی سرکار مسجد وچ داخل ہوئے منگتے دا تے نبی پاک دا آمنا سامنا ہویا مسجد دے دروازے تے کالی کملی والے پوچھیا کوئی شے ملی ہے کہ دیاں آکھ لگا سرکار ضرورت تو چوکھا لب گیا نبی فرمایا کیڑی شے ملی ہے آکھ لگا انگوٹھی پاک رسول فرمایا من اعطا کا حاضر خاتم منگتے تینوں انگوٹھی دیتی کہ کہندا او سخی ہستی جڑی رکوع دی حالت چ اونے منو انگوٹھی دتی ہے باقی تے سارے لوہے دے تھانی سن توجہ رکھنا اج جشن دا ماحول ہے عید دا دینے تے خوش ہونا وی عبادت او سخی ہستی ہے جنے رکوع دی حالت وچ انگوٹھی دتی تفسیر فضل القدیر علامہ شوکانی جلد نمبر 253 تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی جلد نمبر 298 ورگے دا کھبا پاس آریات نظرا فی منا قبل شراب المبشر علامہ محب الدین تبری جلد نمبر 202 ورگے دا سجا پاسا تبا مصر سجڑا کتاب تیری تحقیق علی آریان دی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے روایت یا فرمان دیا جا میرے مرشد علی نے رکوع وچ سرچایا نہیں جبریل اطلاع کے نازل ہو گئے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ فرمایا مسلمانوں تواڈے حاکم اور ولی تین تواڈے حاکم اور ولی تین اللہ فرمایا ایک میں اللہ ولی ایک رسول ولی ایک شاہر بطول ولی سید و مومن و قرآن پاک دی روح نال ولی تین ثابت ہوئے کتنے ولی ثابت ہوئے تین ولی ایک اللہ ولی ایک رسول ولی ایک حالت رکوع زکات دین والے مولا علی ولی تے شیعہ مسکین کلمہ بھی تے یہی پڑھ دین گواہیاں بھی تے ترائی دین دین کلمہ بھی یہی پڑھ دین لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون جدو پڑھیا لا الہ الا اللہ اللہ دی حکومت دا اقرار کریا جدو پڑھیا محمد رسول اللہ رسول دی رسالت دا اظہار کیتا جدو پڑھے علی ان ولی اللہ تے قرآن دی آیت دی روح دے نال علی دی ولایت دا اقرار کیتا ہے سجڑا یا انما ولیکم اللہ دی آیت قرآن وچ باہر کڈنی پے گی یا علی دی ولایت دا اقرار کرنا پے گا دی جارا کوئی نہیں جے تے قرآن پاک وچ دو ولی ہوندے تے اسی وی دو گواہیاں دیندے گزارے سمجھ چاہ رہی لیکن قرآن چ جدو ولی ہیں تین اللہ ولی رسول ولی تے حالت رکوع زکاۃ دین والا پاکاں دی مہربانی نال اساتذہ کرام دی محنت دا نتیجہ سیدہ زہرا دی خصوصی مہربانی میں تقریباً 14 مناظریاں چ ہن تک شریک ہو چکی ہوں اب یاری تے مناظرے بندہ من کہن لگا علی پاک دی ولایت میں انما ولیکم اللہ دی آیت پڑھی کہندا ہے صرف علی دے بارے نہیں نازل ہوئی ہور بھی کوئی ہستیاں ہیں میں کہ تفسیر خازن وچ لکھیا نازلت حاضر آیت فی شخص معین رفعہ والی ابن ابی طالب انما ولیکم اللہ دی آیت ایک معین شخص واسطے نازل ہوئی جڑا شیعہ دا مولا علی جنہیں حالت رکوع وچ انگوٹھی دیتی تے زکات تے اعتراض بھی ایتھے کیتا گیا مناظرے وچ مولوی صاحب کہن لگے مولا علی تے نماز پڑھ رہے سن تے نماز پڑھ رہے سن کہ انگوٹھیاں سٹ رہے سن یا اج علی دی نماز بچائے گا یا علی دی زکات توجہ رکھنا انہاں پروگراماں دا کوئی مقصد ہوندا ہے کہ مولا علی نماز پہ پڑھتے سن کہ انگوٹھیاں پہ دیندے سن تے مولا علی دی انگوٹھی سٹن نال نماز نہ ٹٹ گئی میں کہا مولوی صاحب صدقے جاواں یا علی سرکار دی انگوٹھی دین نال نماز تڑائی کھلا ہے
ਤੇ ਤੇਰੀ ਕੰਜ਼ਲ ਮਾਲ ਜਿਲਦ ਨੰਬਰ 2 ਸਫ਼ਾ 231 'ਚ ਮੌਜੂਦ ਹੈ। ਨਬੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਸਨ ਅਤੇ ਕੁਝ ਭਲਾ ਮਾਣਸ ਬੰਦੇ ਪਿੱਛੇ ਇੱਕ ਦੂਜੇ ਦੀਆਂ ਜੂਹਾਂ ਮਾਰਦੇ ਸਨ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਅੰਗੂਠੀ ਦੇਣ ਨਾਲ ਅਲੀ ਦੀ ਨਮਾਜ਼ 'ਤੇ ਇਤਰਾਜ਼ ਪਿਆ ਕਰਨਾ, ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਧੜਕ ਧੜਕ ਕਰਕੇ ਜੂਹਾਂ ਪਿਆ ਮਾਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਬਣਾਈ ਫਿਰਨਾ। ਦੂਸਰਾ ਸਵਾਲ ਮੁਨਾਜ਼ਰ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਕਿ ਬਲੀ ਤਾਂ ਬੜੇ ਨੇ ਅਤੇ ਤੁਸੀਂ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ ਹੀ ਕਹਿੰਦੇ ਹੋ, ਅਲੀ ਅੱਲਾਹ ਦਾ ਵਲੀ ਹੈ, ਵਲੀ ਤਾਂ ਬੜੇ ਨੇ। ਆਖ ਲੱਗਾ ਚੂੜਾ ਸ਼ਰੀਫ ਵਲੀ ਹੈ, ਮੂੜਾ ਸ਼ਰੀਫ ਵਲੀ ਹੈ, ਸ਼ਾਹ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼, ਸ਼ਾਹ ਯੂਸਫ ਗਰਦੇਜ਼, ਫਰੀਦੁਦੀਨ ਗੰਜ ਸ਼ਕਰ ਪਾਕ ਪਤਨ ਵਾਲੀ ਸਰਕਾਰ, ਬਾਬਾ ਸਾਬਰ, ਕਹਿੰਦਾ ਵਲੀ ਤਾਂ ਬਹੁਤ ਨੇ ਅਤੇ ਤੁਸੀਂ ਸ਼ੀਆ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਦੇ, ਅਲੀ ਦੇ ਵਲੀ ਹੋਣ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਦੇ ਹੋ, ਬਾਕੀਆਂ ਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਗੌਰ ਹੈ। ਆਖਿਰ ਲੱਗਾ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਵੀ ਵਲੀ ਹੈ। ਮੈਨੂੰ ਅੱਧਾ ਘੰਟਾ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਗਿਆ ਅਤੇ ਮੈਂ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਗੁਫ਼ਤਗੂ ਸਮੇਟਣੀ। ਅਗਰ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਵੀ ਵਲੀ ਨੇ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਸ਼ੀਆ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਲਾ ਇਲਾਹਾ ਇੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ, ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਵਲੀਉੱਲਾ। ਗੌਰ ਹੈ। ਇਹ ਹੁਣ ਇਤਰਾਜ਼ ਕੀਤਾ ਕਿ ਵਲੀ ਬੜੇ ਨੇ ਅਤੇ ਸਿਰਫ ਅਲੀ ਦੇ ਵਲੀ ਹੋਣ ਦਾ ਕਲਮੇ 'ਚ ਇਕਰਾਰ ਕਰਦੇ ਹੋ, ਬਾਕੀਆਂ ਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਵਲੀ ਬੜੇ ਨੇ, ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਨਬੀ ਕਿੰਨੇ ਨੇ? ਆਂਦਾ 1,01,24,000 ਨਬੀ। ਤਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਕਲਮੇ ਦੇ ਵਿੱਚ ਕਿੰਨੇ ਕੁ ਨਬੀਆਂ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ? ਅਗਲੇ ਕਿ ਸਿਰਫ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ। ਤਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਬਾਕੀ ਨਬੀ 1,01,24,000 ਨਬੀ ਨੇ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਨਾਂ ਲਿਆ ਕਰ ਕਲਮੇ 'ਚ, ਲੈ ਜੇ ਤੇਰੀਆਂ ਤਰਾਵੀਆਂ ਵਿੱਚ ਹੀ ਕਜ਼ਾਨ ਹੋ ਗਈਆਂ ਤਾਂ ਮੇਰਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕਰਨ ਦਾ ਫਾਇਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਬਲੀ ਬੜੇ ਨੇ ਅਤੇ ਵਲੀਆਂ ਦੇ ਵਲੀ ਦਾ ਇਕਰਾਰ ਕੀਤਾ। ਆਂਦਾ ਮੈਂ ਆਖਿਆ ਨਬੀ ਵੀ ਬੜੇ ਨੇ, 1,24,000 ਨਬੀ ਹਨ ਅਤੇ ਸਿਰਫ ਇੱਕ ਨਬੀ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਨਾ, ਬਾਕੀ ਨਬੀਆਂ ਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਤੂੰ ਸਮਝਿਆ ਨਹੀਂ, ਜੇ ਨਬੀਆਂ ਦੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨਬੂਵਤ ਦਾ ਕਲਮੇ 'ਚ ਇਕਰਾਰ ਕਰ ਲਿਆ, ਸਾਰੇ ਨਬੀ ਵਿੱਚ ਆ ਗਏ, ਸਾਰੇ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਮਸਲਾ ਤੁਸੀਂ ਆਪ ਹੱਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਜੇ ਨਬੀਆਂ ਦੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨਬੂਵਤ ਦਾ ਕਲਮੇ 'ਚ ਇਕਰਾਰ ਕਰ ਲਿਆ, ਸਾਰੇ ਵਲੀ ਵਿੱਚ ਆ ਗਏ, ਵਲੀਆਂ ਦੇ ਵਲੀ ਹੈਦਰ ਕਰਾਰ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰ ਲਿਆ, ਸਾਰੇ ਵਲੀ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਨਬੀ ਸਾਰੇ ਵੀ ਬਲੀ ਸੀ। ਪਾਕ ਮਿੰਬਰ 'ਤੇ ਖੜ੍ਹਾਂ ਅਤੇ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਅਤੇ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਅਤੇ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚਾਵਣ ਵਾਲਾ ਅਤੇ ਮਾਤਰੀਆਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਾਕ ਹਾਂ। ਅਲੀ ਹੁਣ ਵਲੀਉੱਲਾ ਦੇ ਜਿਸ ਮੁਕਾਮ 'ਤੇ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਕਰੇ, ਅੰਦਰਲਾ ਕਰੇ, ਬਾਹਰਲਾ ਕਰੇ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਹਾਂ, ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਹਾਂ ਅਤੇ ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਾਕ ਹਾਂ। ਉਲਮਾ ਨੂੰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ ਹੈ, ਜਿੱਥੇ ਦਿਲ ਕਰੇ ਜਿਹੜਾ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਭੌਂਕਦਾ ਨਜ਼ਰ ਆਏ, ਮੈਨੂੰ ਸਾਧ ਲਓ, ਕਿਤਾਬਾਂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਗਾ, ਮੁਨਾਜ਼ਰਾ ਛੱਡਾਂਗੇ ਤਦ ਦੀ ਜੋ ਹਰ ਤਰਫ਼ ਮੁਨਕਰ ਤੇ ਬਾਰ ਬਾਰ ਹੋ ਜਾਏ। ਅਸੀਂ ਤਾਂ ਸੁਨੀਆਂ ਨਾਲ ਮੁਨਾਜ਼ਰੇ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ 'ਤੇ ਕੀਤੇ, ਹਲੇ ਹਦੀਸ ਨਾਲ ਮੁਨਾਜ਼ਰੇ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਉੱਲਾ 'ਤੇ ਕੀਤੇ, ਇਹ ਤਾਂ ਮੌਜੂਏ ਗੈਰਾਂ ਦੇ ਨਾਲ, ਅਤੇ ਜਦੋਂ ਦੂਸਰਿਆਂ ਨਾਲ ਮੁਨਾਜ਼ਰੇ ਕਰ ਕਰਕੇ ਪਲਟ ਕੇ ਪਿੱਛੇ ਵੇਖਿਆ ਤਾਂ ਜਾਨੀਏ ਸ਼ਾਹ ਦੇ ਚੂੜੇ ਵੀ ਵਿਲਾਇਤ ਮੁਖਾਲਫ ਨਜ਼ਰ ਆਏ। ਉਲਮਾਨ ਆ ਜਿਹੜਾ ਉਲਮਾ ਨੂੰ ਜੀ ਸ਼ਾਮ ਤੋਂ ਆ ਰਹੇ ਨੇ, ਤਿੰਨਾਂ 'ਚ ਫਸ਼ਰਫ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਰਹੇ ਨੇ, ਉਲਮਾ ਨੂੰ ਤਾਂ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ ਗਈ। ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਜਾਨੀਏ ਸ਼ਾਹ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਝੂੜਾ ਹੈ, ਇਹਨੇ ਇਮਾਮਾ ਮਾਸੂਮ ਦਾ ਉਸਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕੀਤਾ, ਅਬਾਕਬਾ ਜਿਹੜੀ ਹੈ ਸਰਕਾਰ ਦਾ ਜਿਹੜਾ ਮਾਸੂਮ ਦਾ ਲਿਬਾਸ ਸੀ ਉਹਦੀ ਇਹਨੇ ਇੱਜ਼ਤ ਗੁਆਈ। 1400 ਸਾਲ ਤੋਂ ਕੋਈ ਆਲਮ ਦੀਨ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਵਿਲਾਇਤ ਤਕਵੀਨੀਆਂ ਦਾ ਮੁਨਕਰ ਹੋਵੇ ਸਵਾਏ ਦੇ। ਅਸੀਂ ਤਾਂ ਮੁਖਾਲਫੀਨ ਨਾਲ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀ ਉੱਲਾ ਤੋਂ ਮੁਨਾਜ਼ਰੇ ਕਰਨੇ ਅਤੇ ਹਾਜ਼ਰ ਵੀ ਹਾਂ ਹਰ ਟਾਈਮ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਅੰਦਰ ਲਾਵੇ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਬਾਹਰ ਲਾਵੇ, ਸਾਈਆਂ ਦੀ ਮਦਦ ਹੈ, ਕੋਈ ਸਾਡਾ ਕਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ, ਸਭ ਕਾਲਤ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੇ ਸੱਚੇ ਨੇ, ਅਤੇ ਸਾਡਾ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਫੈਸਲਾ ਹੈ। ਜਦ ਤੱਕ ਸਾਡੇ ਦਮ 'ਚ ਦਮ ਹੈ, ਜਦ ਤੱਕ ਸਾਹ 'ਚ ਸਾਹ ਹੈ, ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਜਾਣਾ ਪਵੇ, ਜਿਸ ਨਾਲ ਮਰਜ਼ੀ ਮਜ਼ਬੇ ਹੱਕਾਂ ਦਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕਰਨਾ ਪਵੇ, ਇੱਕ ਹੱਥ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਲੈ ਕੇ, ਦੂਸਰੇ ਹੱਥ 'ਚ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਲੈ ਕੇ, ਬੜੇ ਮਜਮਤ ਕਿਤਾਬਾਂ ਚਾਹ ਕੇ ਦੱਸ ਦੇਣਾ ਹੱਕ ਅਲੀ ਉਨ ਵਲੀਉੱਲਾ ਵਾਲਿਆਂ ਨਾਲ, ਮੁਰਾਇਦ ਦੇ ਮੁਨਕਰਾਂ ਨਾਲ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਹੈ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨਾਲ ਜਿਹੜੇ ਮੁਨਾਜ਼ਰੇ ਹੋਏ, ਮੈਂ 40 ਕਿਤਾਬਾਂ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਦੀਆਂ 'ਚੋਂ ਕਲਮੇ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਪੇਸ਼ ਕਰ ਸਕਦੀ। ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ਼ ਰੱਖਣਾ, ਉੱਥੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਵਾਲੇ ਦਿੱਤੇ, ਉੱਥੇ ਕਿਤਾਬ ਹੈ ਜਵਾਹਿਰ ਖਮਸਾ, ਸ਼ੇਖ ਗੋਲੀਯਾਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ। ਆ ਜਿਹੜੀਆਂ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਗੱਦੀਆਂ ਨੇ ਨਾ, ਉਸ ਕਿਤਾਬ ਤੋਂ ਤਵੀਜ਼ ਕੱਢ ਕੱਢ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਾਈ ਆਉਂਦੇ ਨੇ, ਜਿਸ ਕਿਤਾਬ ਦਾ ਮੈਂ ਹਵਾਲਾ ਦੇ ਉਹਦੇ 479 'ਚ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਦਾ ਮੁਹੱਦਿਸ ਲਿਖਦਾ, ਜੇ ਚੋਰ ਫੜਨਾ ਹੋਵੇ ਨਾ, ਚੋਰ ਬੜੀ ਅਹਿਮ ਬਾਤ ਹੈ, ਅੱਜ ਦਾ ਮੰਜ਼ਰ ਤਾਰੀਖ ਹੀ ਮੰਨਦਾ ਰਹੇ, ਜੇ ਚੋਰ ਫੜਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਬੰਦਾ ਕਾਗਜ਼ 'ਤੇ ਲਿਖੇ ਅੱਲਾਹੁਮਾ ਬਿਹੱਕੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹੁ
محمد رسول اللہ علی اون میں مباح سے چاہ کیا میں کیا مولی صاحب تسا چور پڑھنا ہوئے تو آڈی بندہ کوئی شاید دنیا دی چوک کے لیا جائے تے تسی علی اون ولی اللہ پڑھ لیں دیو نبی سوال اکھتے مجمج کہیں دا من کن تو مولا ہو فہادا علی اون مولا تے میں کیا ہوتے منکر ہو جان دیو میں ہم مولی صاحب تو آڈے تے ساڈے چ فرق ہے وے تسی دنیا دا مال دا چور پھڑن واسطے علی اون ولی اللہ پڑھ دینے تے شیعہ دین دا چور پھڑن واسطے علی اون ولی اللہ پڑھ دینے اہل سنت دیا 40 کتاباں وچ کلمے دے وچ علی اون ولی اللہ تیرے شیعہ کتاباں دی بات تے شیعہ کتاباں وچوں آدم تو لے کے خاتم تک پہلے شہنشاہ مولا علی پاک تو لے کے بارہویں شہنشاہ تک ہر نبی دا تے ہر امام دا کلمہ میں علی ولی اللہ پیش کروں حضرے باٹھی کا کو جی اذان دی کوئی گل ہوئی تے کسے آکھیا اے جڑا مقصد ہے ساڈا یا علی سرکار دی ولایت واسطے سارے کٹھے ہوئے ہاں تے جے مذہب شیعہ دا نام ہی علی ولی اللہ علی ولی اللہ دا دوجا نام مذہب شیعہ ہے اج بھی کسی نے بند توڑنے نے ہاتھ کھولنے تے علی اون ولی اللہ پڑھ کے ہی آنا تے جے وچ رہ کے منافقت کرنی ہے ولایت دی مخالفت کرنی ہے پھر سیدھا وڈی جامعہ مسجد ٹور کے تمبیاں ٹوکے تراویاں پہ پڑھے شیعہ نال تعلق کا دا تیرا کیونکہ ولایت علی دی اہمیت دے کلمے دی بات تے ہر نبی اور امام دا کلمہ علی اون میں ادنا جا طالب علم کیڑی جگہ تو تینوں علی اون ولی اللہ وکھاواں حدیث دے وچوں علی اون ولی اللہ چاند تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ سورج تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ لوح تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ قلم تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ آسمان دے اطراف تے لکھیا دکھاواں علی اون ولی اللہ پہاڑاں دیاں چوٹیاں تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ اسرافیل فرشتہ دے متھے تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ محمود فرشتہ دے موڈے تے لکھیا وکھاواں علی اون ولی اللہ نبی دے لوائے احمد تے لکھیا وکھاواں یا جبریل دے پرا تے لکھیا وکھاواں جس جگہ تو کوئی کہندا میں علی دی ولایت پیش کرنا تے بھائی مننا بھی تے چاہیدا ہے تے کئیاں ملونا نے لکھ لیا معصوم دا لباس پا کے بھی کہ جویں صلات و خیر من النوم لم ٹھینگ نے کڈیا سی غور ہے اے اوویں علی نو ولی اللہ شیاں کڈیا ہے کئیاں اپنی کتاباں چ لکھ دتا ہے اصلاح رسوم نامی کتاب سوا 96 دے وچ کہ جویں اونے لم ٹھینگ نے صلات و خیر من النوم کڈیا سی ایویں نہ علی نو ولی اللہ اے بات غلط ہے یاد رکھی سیدہ مومنہ میں تیرا نوکر ہاں خادم ہاں جتھے کمیں حوالہ پیش کرن واسطے تیار ہاں جی دے سامنے کمیں تیار ہاں اگر آدم نبی تے جمن تو پہلے دی اذان وچ علی اون ولی اللہ پیش نہ کرا ممبر تے پڑھن دا فائدہ ہی نہیں حضرت آدم نبی بعد وچ خلق ہوئے حضرت آدم علیہ السلام تو پہلے جڑی اذان ہوئی ہے او دے وچ بھی مولا علی پاک دی ولادت علماء کرام میری تائید کرن دے اصول کافی ابواب التواریخ چھٹے لال ولایت دے سرکار ارشاد فرمایا جدو اللہ تعالیٰ نے زمین و آسمان نو پیدا کیتا تے آمارا منادیان اللہ نے ندا دین والے مؤذن نو حکم دیتا کہ اذان دے انہیں ندا دیتی اذان پڑی فنادا اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ثلاثان و اشہد ان محمد عبدہ و رسول ثلاثان و اشہد ان امیر المومنین علی حقا ثلاثان کیونکہ آدم مٹی نال خلق ہوئے نے جدو اللہ مٹی خلق کیتی او دو خالق نے سارے آسمان خلق کیتے ساری زمین خلق کیتیاں مٹی خلق کیتی تے اللہ نے حکم دیتا مؤذن فرشتے نوں تے انہیں اذان پڑھی تے یا علی سرکار دی ولایت دا توحید رسالت تو بعد اعلان کیتا اوئے علی اون ولی اللہ تے اذان وچ اے ابا جان تو بھی پہلے دے غور ہے علی اون ولی اللہ تے تیرے پیو تو بھی پہلے وے تو کیویں منکر ہویا کھلا ہے علی اون ولی اللہ اذان سچی خاتون تھکے تے نہیں بیٹھے جناب سیدہ زہرا سلام اللہ علیہا دے بیان دے مطابق صلوات بھیجو بی بی دی شان اللہم صلی اللہ علیہ وسلم تفسیر فرات سبا قطعی ورکے دا کھپا پاس ہے تبا نجف اشرف معراج دی رات بی بی پاک دے بیان دے مطابق جڑی اذان ہوئی او دے وچ علی پاک رسول دے دور وچ جڑی سلمان و ابو ذر انہاں اذان دتی
پنجی کتاباں شیعہ دیاں چو حدیث اور فقہ دیاں چو پیش کر سکنا، اودے وچ علی ہن نبی دے دور وچ وی علی ہن ولی اللہ، کربلا دے میدان چ کٹی گردن نال باندھے خون نال جڑی مولا حسین اذان دتی ہے اودے وچ وی علی ہن ولی اللہ۔ یاد رکھو مومنو، مولا حسین نے کربلا دے میدان وچ کٹی گردن نال باندھی خون نال اذان دے کے تے اذان وچ اپنی ولایت دے بابے دی ولایت دا اعلان کر کے اے شیعہ نو دسیا، یا حسین کہن والے ہو یہ درس دونوں مل رہے ہیں کربلا والوں سے، کیا بچانا چاہیے کیا لٹانا چاہیے؟ مولا حسین نے شہادت دیتی ہے جتھے اپنے نانے دی شریعت بچائی، جتھے اللہ دی توحید و رسالت بچائی ہے، اتھے اپنے بابے علی دی ولایت بھی بچائی۔ اگوں اپنی کتاب وچ لکھدا ہے جے کہ کسے معصوم نے بھی اپنی اذان وچ علی ان ولی اللہ پڑھے، پاک ممبر تے کھڑا تے پاک جگہ ہے تے بی بی دی زری بھی یہ کول تے سادات نو گواہ کر کے کہنا ایک ایک لفظ دا ذمہ دار ہاں، اگر خود مولا علی پاک نے اذان دیتی ہوئے تے اپنی ولایت دا اقرار کیتا ہوئے تے پھر تے علی ان ولی اللہ تو شک کوئی نہیں نا اذان۔ حوالہ نوٹ کر لو، کتاب دا نام ہے اس بات الہدات، اس بات الہدات محمد بن حسن حرے آبلی رحمتہ اللہ علیہ دی کتاب ہے، محدث اکبر نے جلد نمبر انہاں دی دو کتاب دی، اس بات الہدات صفحہ 465 ورگے دا کھبا پاسا ہے۔ لما ولد فی بیت اللہ الحرام، جدو مولا علی 13 رجب نو خانے کعبے چائے، خرا ساجدان، مولا علی دنیا دی اوندی ہی سجدہ کیتا، مولا علی دنیا دی اوندی ہی، دنیا والے سن لو، شیعہ دا پہلا امام ہے جدا پہلا کام وی سجدہ ہے آخری کام وی، لہذا مومن نو سجدے دا تارک نہیں ہونا چاہیے۔ میں کہا یا علی سرکار دنیا تے اوندے ہی سجدہ کیتا جے کسے کول سکھیا نہیں؟ مولا علی فرماندے نے امام ہوندا ہی ہوے جڑا اپنی معرفت نال لے کے آندا ہے، وہ امام تے نہیں نا ہوندا جڑا دنیا تے وی آ کے تھی کول ٹیوشن پہ پڑھے، امام تے معرفت نال لے کے آندا۔ مولا علی نے سجدہ کیتا، سما را فارا سہو شریف، پھر مولا علی پاک نے اپنا سر اٹھایا، سما اذان و کاما، مولا علی نے خانے کعبے چ اذان بھی پڑھی تے اقامت بھی آکھی۔ محدث اکبر روایت درج کر دیں، فشاہد اللہ بالوحدانیت والمحمد بالرسالت والنفس بالخلافت والولایا، مولا علی پاک نے اذان دے وچ اللہ دی توحید دی گواہی دیتی، رسول پاک دی رسالت دی گواہی دیتی، اور مولا علی نے اپنی اذان وچ فرمایا اشہد انی علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فضل، میں یہ گواہی دیتا ہوں کہ میں علی اللہ کا ولی ہوں، رسول کا بلا فضل جانشین ہوں۔ تے بڑی محبت نال عرض کرنا چاہنا، جڑے بندے کہندے نے اذان چ بدعت، او کوڑیا جدو علی پاک آپ اپنی اذان وچ اپنی ولایت دا اقرار کر دین، جدو علی نو ولی اللہ خود علی نو معاف نہیں، علی دے منن والے نو معاف کیویں ہو سکدا ہے؟ ایتھے بھی شک پاؤن والے شک کیتا، انہاں کہا جناب یہ کیویں ہو سکدا ہے کہ مولا علی دنیا تے آئے تے آندے ہی اذانہ دین لگ پے، تے ولیاں دے ولی سن، تے جڑے منکر نے وہ تے رسول پاک دے معجزات دے بھی منکر نے، پاک نبی دے بھی معجزات دے منکر نے، تے علی دی ولایت دے منکر چار چول ہو جانتے دے غور ہے، یا علی سرکار نو کی پرواہ ہے؟ یاد رکھنا، میں آخری جملہ کر، ساری دنیا توحید دا اقرار کر لے، لا الہ الا اللہ پڑھ لے، اللہ دی شان وچ وعدہ کوئی نہیں، الان کما کان، اللہ اوے رہنا جی میں شروع تو ہے، ساری دنیا توحید دی منکر ہو جائے، اللہ دی شان وچ گھاٹا کوئی نہیں، اسی طرح ساری دنیا رسالت دا اقرار کر جائے، نبی پاک دی شان وچ وعدہ کوئی نہیں، ساری دنیا محمد رسول اللہ دی منکر ہو جائے، ابو جہل بن جائے، پاک رسول دی رسالت اور شان وچ گھاٹا کوئی نہیں۔ مومنہ یاد رکھی آخری بات ہے، اسی طرح ساری دنیا علی ان ولی اللہ پڑھ لے، علی دی شان وچ وعدہ کوئی نہیں، ساری دنیا ولایت دی منکر بن جائے، معاویہ تے یزید بن جائے، میرے پیر علی دی جوتی نو بھی پار نہیں۔ وما علینا الا البلاغ۔